رژن ءِ سرچمگ ءِ دیوان ءِ سرجمیں واجہ و دوستاں، شہزانت و شہگپتاراں، واجہیں برات و بانکیں گہاراں، وش و وژنام بات ئے۔ براکانی عید شمارا مراد بات۔ پاکیں ربا گوں منی دزبندی ایں کہ شمارا، شمئے کہول مردماں چشیں بازیں وشدلیں عید پاکیں رب شمئے بہتا بکنت و شما بگندات ئے۔ وتی چک، وتی برات، وتی دود ربیدگ، وتی زبان، وتی سرڈگار، درستیں مراداں بگندات ئے۔ بلوچ وشدلی و وشیاں بگندات ئے۔ وش و وژنام بات ئے، سوبین بات ئے۔ و شمارا یک دزبندی یے کہ راج پہ امیتے شمئے نیمگا چارگیں، پہ واہگے شمئے نیمگا چارگیں کہ شما تپاکی، امیت و اوپار گپا گیشینت و جنت و شما درست بلاہیں نام ات و رژن سرچمگ ات شما۔ وش و وژنام بات ئے۔ من شمئے کستر برجان بلوچ چہ پیشنا، مرچی 21 جولائی، چارشنبہ روچیں، سال 2021۔ شمارا براکانی عید وشدلی مراد بات۔ منت وار۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہگپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ ہما مردما کہ تئی ہمراہداری کنگیگ انت، تو توریں صد ردی بکنے، آ تئی ہمراہداری ءَ ویل نہ کنت۔ بلے ہما مردما کہ تئی ہمراہداری کنگی نہ انت، تئی یک ردی یا بہانگ جوڑ کنت و تئی ہمراہداری ءَ ویل کنت۔ وژنود بات۔ یک شاہ سسائے گوشیت کہ مرگ گوں وتی پانچلاں و مردم گوں وتی زبان ءَ مدام دام ءِ چمگ ءَ پس انت۔ وشحال بات۔ یک زانتکارے گوشیت، دگرانی بے تاہیر کنوک ءَ ہچبر آرام و تاہیر نہ رسیت۔ وشحال بات۔ یک شہزانتے گوشیت، وہد ءِ گوزگ ءِ ہوریگا بازیں چیزے مٹ و بدل بیت، مردم ہوں مٹ و بدل بنت، دوست و سیاد ہم مٹ و بدل بنت و برے برے مئے وتی جند ہوں مٹ و بدل بیت۔ یک شہزانتے گوشیت کہ لہتے مردم ءَ دیمروی کنگ ءِ واستہ انچو اشتاپ بیت کہ آ دیما روگ ءِ واستہ کسانیں مردمانی دست ءِ گرگ ءِ جاہ ءَ مزنیں مزنیں مردمانی پاداں کپنت۔ وژنود بات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شاہگپتارے گوشیت کہ مشکلاں وتی آسانی و مہمان ءَ وتی روزیگ مدام وت گون انت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت کہ مردم درآمدانی داتگیں شرپ و وتیگانی داتگیں درد و گماں ہچبر شمشت نہ کنت۔ وشحال بات۔ یک شاہ سسائے گوشیت، وہدے کہ مردم ءِ پہم و زانت و سسا سرجم بیت، گڑا گپ و ہبر کم کنت۔ وشحال بات۔